ورحمة الله وبركاته. إخوان كثيرين، لاباس عليكم؟ كل شي بخير؟ كنتمنى أنكم تكونوا بخير. اليوم أتنا واحد الشرح على واحد اللعبة جميلة جدا، أنا شخصيا كتعجبني، من ضمن اللعب كاملين ديال المكفوفين. إن شاء الله غنكتشفوها الآن. نمشيو للابلي اللعبة سميتها الاسم ديالها بلايند ليجند، يعني A espace B L I N D espace L E G E N D، يعني A espace B L I N D espace L E G E N D. صوت يعني سمارت فويس، يعني ها هي بلا شي A espace B majuscule L I N D espace L majuscule E G E N D يعني par défaut. نضغط على هاد اللعبة أول مرة حنا انستاليناها، نسيسبونديو الطلق باك ولا نديزاكتيفيوه. Talkback suspendu. Blind Legend est un jeu audio. Veillez à mettre votre casque dans le bon sens. Tapez deux fois rapidement sur l'écran pour continuer. يعني هاد اللعبة ما كتخدمش بالطلق باك نهائيا، Legend est un jeu audio. Veillez à mettre votre casque dans le bon sens. يعني خاصني ندير Tapez deux fois الكاسك، rapidement sur l'écran pour continuer. خاصنا ندير الكاسك ولا لي زيكوتور. Blind Legend est un نقدروا jeu audio. نلعبوها Veillez بلا à mettre votre casque dans le bon sens. نقدروا نلعبوها بلا، Tapez deux fois rapidement sur l'écran pour continuer. نقدروا نلعبوها بلا لي زيكوتور بحالي. دابا انا نضغط جوج مرات، Blind Legend est un jeu audio. Veuillez à mettre votre casque dans le bon sens. نضغط جوج ديال المرات Tapez deux fois بالزربة rapidement sur l'écran غابيدمون. pour continuer. Vous devriez entendre cette voix à gauche. Tapez deux fois rapidement sur l'écran pour continuer. يعني الا كنتي تدير لي زيكوتور Vous ولا devriez كاسك، entendre cette voix à gauche. Tapez deux fois rapidement sur l'écran pour دابا هاد continuer. الهضره اللي كتقول هي خاصك Vous devriez تسمعها entendre انت، cette voix à gauche. Tapez deux fois rapidement sur l'écran pour continuer. يعني خاصك تسمعها في اغوش، يعني في الودن اللي اليسرية. يعني نعاود ندخلو الباب. Talkback suspendu. Vous devriez entendre cette voix à gauche. الا كنتي Tapez deux كتسمعها fois ضغط جوج ديال rapidement المرات. sur l'écran pour continuer. Français. Tapez deux fois rapidement sur l'écran pour choisir cette langue. يعني هنا كاينين Faites جوج ديال glisser اللغات، rapidement votre doigt vers la gauche ou vers la droite pour changer de langue. كاينين هنا جوج ديال اللغات، كاين اللونجلي. English. Double tap on the screen to select this language. To change language, slide your finger quickly to the left or right. وكاينه Français. Tapez deux fois rapidement sur l'écran pour choisir cette langue. Faites glisser rapidement votre doigt vers la gauche ou vers la droite pour changer de langue. نضغط جوج ديال المرات على الفرنسي. Français. Domino. France Culture. Avec le soutien de le Centre national du cinéma et de l'image animée, la région Rhône-Alpes, Humanis et Imaginov. Présente A Blind Legend. Chargement en cours. يعني تسناو تتقول لينا. Bienvenue dans A Blind Legend. Pour sélectionner un élément, tapez deux fois rapidement sur l'écran. Faites glisser votre doigt vers le haut pour retourner aux éléments précédents. Pour revenir au menu principal depuis le jeu, glissez rapidement deux doigts vers la droite. Vous ne pouvez pas revenir au menu principal pendant les combats. Menu principal. Nouvelle partie. يعني ها هي القائمة الرئيسية ديال اللعبة، كنتعاملو معها بحال الطلق، يعني كنبالايي وكن نضغطو جوج ديال المرات. يعني اللي قالت لينا اللي بغينا نسيليكسيونو شي حاجه، يعني اللي بغينا نضغطو على شي حاجه نضغطو جوج ديال المرات، الا بغينا يعني
ان نتحولوا يعني ما بالعناصر بلا يوسف ما بالعمل الله يسر لك نبغى نخرج مثلا من شي قائمة نطلع صبعنا الفوق حنا نشوف بلا دابا صبعنا باليمين اليسار واليمين اليسار اليمين Changer la langue. هنا شونجي لا لونغ Paramètres. بارامتر Mes vies restantes. مي في ريستونت Acheter des vies. اشتي دي في Si vous اشتي êtes دي في non-voyant, faites-vous aider. Il vous reste 5 vies. 5 في اننا عندي 5 جوج الفرص ولكن من بعد كيرجعوا Crédit. من بعد وقت محدد. Inscription newsletter. مثلا احنا غنمشيو للبارامتر Changer la langue. Paramètres. مثلا نضغط Paramètres. Volume principal. الا كنت باغي نخرج من هنا نطلع 7 للفوق Paramètres. كتبقى واقفه لينا في العنصر اللي كنا داخلين ليه يعني نتصفحوا هنايا يعني Crédit. القائمه الرئيسيه ديال اللعبه Nouvelle partie. كنلقاو نوفيل بارتي. مثلا الا كنا باغي نبداو اللعبه نضغطوا عليها ونبداو. Changer la الا langue. كنا باغي نشونجي لا لونغ Paramètres. هادي بارامتر ممكن من بعد ونوريكم شنو فيه يعني كاين فيها الفوليوم وكاين فيه شي حوايج كاين فيه يعني واحد الزر اخر تنشوفه يعني من بعد. Mes vies restantes. هنا الفرص اللي عندك كنضغط كتقولي شحال عندك. Il vous reste 5 vies. Achetez des vies. Si vous êtes non-voyant, faites-vous aider. تقدر Il vous reste تاشتيهم 5 vies. تقدر تاشتيهم وان شاء الله ان شاء الله يعني لا من يعني غنوريكم هاد يعني كيفاش يمكن لينا ناخدو ليفي بلا من يعني بلا من ما تبقاش عندنا 5 في نقدروا ناخدو شحال ما بغينا ديال ليفي. من بعد هاد الفيديو ان شاء الله غنوريكم في هاد اللعبه كيفاش يمكن لنا ناخدو ليفي ونوريكم علاش يعني نكتشفوا اللعبه ان شاء الله. Crédit. هذيك كريدي ما عرفتش بصراحه انا شخصيا علاش كتصلح. Inscription newsletter. كريدي Crédit. نضغطوا عليها كتبدا كريدي. تعطينا حنا تما شنو Chargement en كتعطينا cours. كتعطينا التعريف ديال اللعبه. Upline Legend. Idée originale, conception et réalisation, Nordine Gachi. Direction artistique, Jérôme Catneau. Direction de production. Chargement en cours. يعني كتقد مهم كتبقى تعرف لينا على اللعبه Bienvenue يعني dans Upline Legend. كل سهم Menu فيها principal. Changer la langue. كاينه شونجي Paramètres. يعني Nouvelle partie. Quitter. كاينه كيتي Inscription newsletter. انسكريبسيون. Si vous هاد êtes الزر ما non-voyant, عرفتوش لاش كيصلح inscription newsletter. Si vous êtes non-voyant, faites-vous aider. يعني كنلقاو هنا كيتي نقدر نضغط عليها. Êtes-vous sûr de vouloir quitter Upline Legend? الا ما كنتش باغي نطلع 7 الفوق الا كنت باغي ناخد جوج ديال المرات Nouvelle partie. Changer. Nouvelle partie. نضغط على نوفيل بارتي باش نبداو اللعبه ان شاء الله. Nouvelle partie. Nouvelle partie. Choisissez mode hardcore. Mode normal. كنختارو هنا المود هاكور ولا المود نورمال. كنختارو مود نورمال. Mode normal. هو ما كاينش اختلاف بيناتهم Chargement ولكن en cours. مود نورمال يعني احسن من المود هاكور. كنسمع واحد الدقات ديال القلب فاش كتقول لنا شارجمون اونكور يعني نتسناو تيبدا 16. Vous incarnez Edward Blake, le célèbre chevalier aveugle, et vous serez guidé par votre fille Louise. Pour avancer, posez votre doigt sur l'écran, puis glissez-le doucement vers le haut. Vous continuerez à avancer tant que vous maintenez le doigt sur l'écran. C'est à vous. يعني هاد البنت اللي سمعتها قالت لي في الاول Pour avancer, posez votre يعني هاديك البنت اللي سمعتها قالت لي في الاول باريسيبر انا يعني نعطيكم تعريف ديال اللعبه. هاد اللعبه ديال واحد الشخص يعني واحد الفارس مكفوف افوغل يعني غادي نتوما غنخليكم تكتشفوا القصه واش هاد اللعبه عنها عباره على قصه ويعني وبنتو
غادي تقيديه باش يعني بنتو كتشوف، تقيديه هني وغيمشي دير بزاف، يعني دير مغامرات على شي حوايج يعني غنشوفوهم ان شاء الله دابا. مهم فهاد السطاج الاول كيعرفو كيفاش يمكن لينا نتصرفوا مع اللعبه. انا بغينا نافونسيو لقدام الا كنا يعني بزاف ديال الحوايج. انا غنخليكم انكم نتوما تسمعوا الناطق شنو كيقول، و يعني نتوما غادي تفهموا يعني ندخلو Sur l'écran. Continuerez à avancer tant que vous maintenez le doigt sur l'écran. C'est à vous. ستافو يعني نمشي نبوزي مع الوسط Pour avancer, ونطلع posez للفوق. votre doigt sur l'écran, puis glissez. Parfait. Vous بارفي. avez compris comment avancer. Vous pouvez faire varier la vitesse de déplacement en glissant votre doigt plus ou moins loin. الا كنت باغي نزرب نضغط مره واحده على الوسط ونطلع 70 نزيد Pour للفوق. reculer, posez votre doigt sur l'écran, puis glissez-le doucement vers le bas. يعني Vous continuerez de reculer tant que vous maintenez le doigt sur l'écran. الا كنت باغي نرجع باللور ارجع نحط 70 نهود لتحت. Pour reculer, posez votre doigt sur l'écran, puis glissez-le. Parfait. Vous avez compris comment reculer. Pour tourner sur vous-même, posez votre doigt sur l'écran, puis glissez-le à droite ou à gauche tout en le maintenant sur l'écran. Vous continuerez à tourner tant que vous maintenez votre doigt sur l'écran. C'est à vous. يعني كنت باغي ندور على اليمين اليسار ندير 7 على اليمين، يعني الا كنت باغي ندور على اليسار ندير 7 على اليسار. Posez votre doigt sur l'écran, puis glissez-le à droite ou à gauche tout en le maintenant sur l'écran. Vous continuerez à tourner tant que vous maintenez votre doigt sur l'écran. C'est à vous. C'est ça. En tournant ainsi, vous pouvez vous orienter en fonction des sons que vous entendez, et ainsi, changer de direction pendant vos déplacements. À chaque fois que vous aurez besoin que Louise vous indique comment la rejoindre, tapez une fois sur l'écran. À vous de jouer. يعني À chaque fois que vous aurez besoin que Louise vous indique comment la rejoindre, tapez une fois sur l'écran. C'est tout droit. C'est tout droit. Tout droit. يعني نفسر لكم الا كنا ندير الكاسك، فيعني الا كنا كنسمعوا مثلا نقدروا نتوجهوا يعني عن طريق التأثيرات الصوتية. نكون مثلا الا كان شي ماشي يعني دائما، فمثلا الا كنا كنسمعوا لويز على اليسار نمشيو عندها على اليسار، هادشي بلا زيكوتور. ولا يعني كنا كنسمعوا شي حاجه دازت من قدامنا ولا مثلا مشات على اليسار ولا شي حاجه، فانتوما بوحدكم يعني غادي تسمعوا مثلا كان صداع ولا شي حاجه ولا المهم ولا بلا ما نسولو لويز. اما الا كنا بغا نسولو لويز نضغطوا الوسط مره واحده وتقول لنا فين توجه. توت وين نمشي نطلع 7 الفوق. C'est bon. À chaque fois que vous rejoignez votre fille, elle vous l'indiquera et partira vers votre prochaine destination. C'est à vous. Venez, père. Allons rejoindre maman sur la place du village. Par ici. هنا ما غنمشيو نشوفوا الام ديالهم. ما دابا حنا في الفيلاج نسولوها يعني اغوش. C'est tout droit. tout droit. plus à droite. مثلا كنسمعوا هاد بحال شي واحد راكب على عاود، خاصنا نمشيو نتبعوه. يعني هو كيكون غادي على من اليسار اليمين فيمكننا نتبعوه كيف ما قلت لنا لويز ادغوات اغوش Sur votre gauche. اغوش C'est tout droit. tout droit. Plus à gauche. plus à gauche. Lorsque vous entendez ce son, une scène importante va se dérouler. Écoutez bien. Qu'est-ce que c'est? Les soldats du roi. Attrapez-la! Je sais pas. Passez.
chère amie. Pitié. Au nom du roi d'Orc, parle ou je t'étripe. J'en prie, je prie. Fouillez le village. Trouvez Blake. Seigneur Blake, il vous cherche. Ne restez pas là, il faut vous cacher. Demoiselle Louise, emmenez votre père jusqu'à la basse-cour. Ils sont beaucoup trop nombreux, père. Venez. Lorsque vous entendez ce son, c'est à vous de jouer. On y va. يعني إلا كنا نعاود نفهم لكم، إلا كنا كنسمع داك واحد الصوت يعني اللي دار لنا في الأول، فكنعرفو أن شي حاجة غادي طرا خاصنا نتوقفو. يعني كيف ما شفتو قالت لويز لباها يعني كانوا غنمشيو لعند أمها، ولكن الغوا خدا ليه مراتو يعني عجزها عنده، وحنا خاصنا نمشيو يعني حنا خاصنا نمشيو نقلبو عليها، وغندوزو يعني من المصاعب بزاف. نخليكم يعني نتوما تكتشفوها، ولكن انا نكمل معاكم. يعني مشيتو دغوا، فهما كان عندهم السلاح وانا ما كانش عندي السلاح. يعني كيفاش خاصني نقاتل؟ ممكنش لي نقاتل. اسمعني دقيقة يعني صافي نحبسه. Nous avons la femme de Blake. الفارس سميتو بلايك. Il le veut, Bouchon. Nous l'aurons plus tard. Le roi attend sa prisonnière. Allez. Chien, je vous égorgerai un à un. Chargement en cours. كيكون فلشت الأول وربحنا. يعني الفارس سميتو بلايك، مراتو سميتها كاغولي، وبنتهم سميتها لويز. يعني بلايك وكاغولي بلايك ولويز مشاو يقلبوا على كاغولي. يعني دابا هما غيمشيو يتوجهوا باش ياخدوا السيف والسلاح. يعني Chevalier Blake, mon père a fini votre épée. Il vous attend à la forgerie. يمكن ليه انه يساعدنا واحد الحداد. كيف ما كتسمعونا الحديد كيتضرب، يعني واحد الحداد كيصنع السيوف، احنا غنمشيو لعندو باش ناخدو السليحة. احنا غندخلو عندو. Votre lame, Seigneur Blake. Qu'elle vous protège de ce tyran. Pour dégainer ou rengainer votre épée, tapez 2 fois rapidement sur l'écran. يعني كنا باغي ناخدو السيف نضغطو 2 ديال المرات. Tolbach réacte. يعني كنضغطو 2 ديال المرات وصافي كناخدو Fermé. السيف. Bouton. ويعني هادي اللعبة. Écran d'accueil. كنتمنى انكم ميتيو. نتوما تكملوها، يعني هي في 27 ستاج. كنتمنى انه تعجبكم هاد اللعبة، ولا عجبكم الفيديو ضغطوا على الاعجاب، ولا ما عجبكمش ضغطوا على عدم الاعجاب. ولا كان عندكم شي تعليق او لا تعقيد فاكتبوه لينا في الكومنتير. اشتركوا في القناة وفعلوا الجرس باش يوصلكم كل جديد ان شاء الله. كان معاكم اخوكم محمد نور من قناة تبادل التقنية. الى اللقاء في شرح جديد ان شاء الله. كيف ما وعدتكم يعني في نفس اللعبة يعني من هني دابا نشرح لكم فاش يعني حنا كنتقاتلو هادي، يعني حيت غنكون اخدين السيف وغنكونو كنتقاتلو مع الاشخاص مع الوحوش، ويعني خليكم نتوما تكتشفوا نقدروا يعني نموتو. فيعني كل في كتعاود ب20 دقيقة. مثلا ضاعت لينا في كتقلنا 4 ديال لي في، فديك الفي اللي ضاعت لينا كترجع لينا من بعد 20 دقيقة، ولا هي كتقولك يعني شحال. ويعني تقدر تخسرهم كامل ومن بعد يرجعوا لك. اما انت الا كنتي باغيهم يعني الا كنتي باغي يبقاو عندك إليميتي ولا شي حاجه، فان شاء الله هادشي كامل غنشوفوه
في الفيديو السابق، في الفيديو اللي غنديروه ان شاء الله من بعد الفيديو اللي كنهضر معكم فيه. غنشوفو يعني كيفاش اننا ناخدو حيت هما كيتشراو كارت دو بايمون. يعني هاد اللعبة كاينة على نظام الاندرويد في بلاي ستور، نحط لكم الرابط ديالها على البلاي ستور، وكاينة حتى في الايفون. وهادشي اللي كاين يعني، والى اللقاء في شرح جديد.